تهان ڊائيورن جي ته هڪڙي خاص پٽ هوندي آ جيڪو سامهون تهان جو شيشو لڳل هوندو آ ان کي بار بار تهان سيٽ ڪري تهان ماين کي ضرور ڏسندا هو تهان جي لاء اڪثر اسان اهو ٻڌو آ ڊائيورن جي لاء. اهو ته هاڻي تون جک ٿو هڻين پيو، اسان ان ۾ نه ڏسندا آهيون، اسان ان ۾ اهو ڏسندا آهيون ته ڪو ماڻهو ڪنهن مائيء سان حرڪت ته نٿو ڪري، ڇو ته تحفظ ڪرڻ اسان جي ذميواري هوندي آهي، گاڏي اسان هلائيندا آهيون، توهان جي ليکي ته اهو ماين ڏي ٿو ڏسي، پر اسان سڄي گاڏيء ڏي ڏسندا آهيون، جيئن مان گاڏي ڪاهيون پهچان وڏي اسپيڊ سان، هاڻي هن جي مان توکي داستان پيو ٻڌايان ته مامي ڪالوء سان جو هيء پرڻي دادوء ۾ ته مامي ڪالوء سان هيء ٺهي ئي ڪونه. موٽي وئي پنهنجي پيء ڏي. پڻهس وري ڇا ڪيو جو ٺوڪي کپائي ڏنائين پٺاڻن ۾. پٺاڻن جيڪو هن نياڻيء سان ظلم ڪيو، اها مون کي خبر آهي، تون به سمجهين ٿو صحافي آن. ها، سمجهين ائين ٿو ڄڻ تون به انهن وٽ هفتو کن رهي آيو آن، توکي به سڄي خبر هوندي پٺاڻن جي. سو مان گاڏي ڪاهي پيو اچان هڪ سئو ويهن تي. صحيح. هڪ سئو ويهن تي گاڏي پيو ڪاهيون اچان ته اوچتو ڏنائين هٿ. هٿ ڏنائين ته مان گاڏيء جي بريڪ تي ائين چڙهي ويس، جيئن دايو گڏهه تي چڙهي ويندو آهي. واهه واهه. گاڏي روڪي ۾ ويٺي، گاڏيء ۾ جاء ئي ڪونه هئي. اڳيون بانٽ تي ويهاريومانس پاڻ سان. جڏهن مان گيئر مٽايان پيو نه، گيئر پيو مٽايان ته هن جي ڄنگهه تي منهنجو هٿ پيو لڳي. مان هن کي چيو ته ٿورو سري ويهه. چيائين ته جاء ئي ڪانهي ته سري ڪاڏي ويهان. پڇيومانس ته ڪير آهين؟ ٻڌايائين ته مان هيء بيوه آهيان، مون سان هي ظلم ٿيو آ، هاڻي پٺاڻ وٽون ڀڄي نڪتي آهيان، جيڪڏهن تون تحفظ ڏيندين مان کي ته ٺيڪ آ، جيڪڏهن تون تحفظ نه ڏيندين ته مان وڃي خودڪشي ڪندم، ڪنهن ڪئنال ۾ ٽپو ڏئي ٻڏي مرندم. مون چيو ٻڏي مرڻ کان سٺو آ ته هن کي سهارو ڏيان، هن سان شادي ڪيان، جيئن هن مان مون کي ٻچا ٿين. گهڻو ئي گاڏين تي هليا آهيون، پر هاڻي دلڙيء چيو ته شادي ڪيان. امڙ دعا ڪئي هئي ته جهنگ ۾ لال ڪنوار ملندئي، سو رستي ويندي ملي وئي آ.